کیچ ءَ ہوار بلوچستان ءِ بازیں دمگاں ترندیں گوات ءِ ہمراہی ءَ ہور گورتگ ءُ ترونگل رتکگ۔ تربت شہر ءَ ہور گواری ءِ سبب ءَ مزنیں کساسے ءِ تاوان رستگ۔ لین ءِ کھمبا ءُ ٹرانسفارمر کپتگ ءُ مہلوک ءِ لوگ ءُ کمپان ہم پرشتگ ءُ کپتگ اَنت۔ ہندو تہذیب ءِ راجدپتری دمگ ہنگلاج مندر ءَ برجاہیں میلہ مروچی بندات بوتگ۔ اے میلہ داں 3 روچ ءَ برجاہ بیت۔ میلہ ءِ بہر زورگ ءِ واستہ تیوگیں ملک ءَ ہندو یاتریانی آہگ بندات بوتگ۔ سندھ ءَ ہوار ملک ءِ ایدگہ دمگاں یاتری پیدل آہگ ءِ رد برجاہ اِنت۔ اقتصادی رابطہ کمیٹی ءَ درمانانی نیاد ءَ 14 بگر داں 20 درسد گیشی کنگ ءِ منظوری داتگ۔ ہزانگ ءِ وزیر اسحاق ڈار ءِ سروکی ءَ کابینہ ءِ دیوان بوتگ۔ عام درمان ءِ نیاد ءَ 70 درسد ءِ برابر ءَ گران کنگ ءِ اجازت دیگ بوتگ۔ کوئٹہ ءَ پس، گوک ءُ ککڑ ءِ گوشت ءَ مزنیں کساسے ءَ گیشی بوتگ۔ گوشت ءِ نیاد ءَ گیشی ءِ سبب ءَ مہلوک ءِ واستہ نوں گوشت واری وابے جوڑ بوتگ۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ پیسرا ہم ککڑ ءِ گوشت وارت نہ کتگ، نوں ککڑ ءِ گوشت ہم مئے دسترس ءَ چہ ڈن اِنت۔ سبی ءِ دمگ دہپال ءِ خرد ءِ سیوریج آپ قبرستان ءِ تہا تالان اِنت۔ سیوریج ءِ لیگاریں آپ قبرستان ءِ تہا پترگ ءَ، چریشی ءِ سبب ءَ گسڑانی گند ءُ گسڑ ءِ آکوٹ جوڑ بوتگ۔ میونسپل کمیٹی سبی ءِ چیف آفیسر ءِ صفائی ءِ دعوی سوشل میڈیا داں محدود۔ اوستہ محمد بلوچستان ءِ سروزیر ءِ نیمگ ءَ عید پیکج نہ رسگ ءِ ہلاف ءَ احوالکارانی زہرشانی۔ احوالکارانی گوشگ اِنت کہ بلوچستان ءِ سروزیر ءَ احوالکارانی واستہ عید پیکج داتگ کہ بلے مارا اے پیکج نہ رستگ۔ احوالکاراں چہ سروزیر ءَ لوٹ کتگ کہ احوالکارانی عید پیکج ءِ درچ ءَ کمک دئیگ بہ بیت۔ کوئٹہ شہر ءَ گیس لوڈ شیڈنگ ءُ پریشر ءِ جیڑہ ءَ گیش ءُ گیوار نہ بوتگ۔ گیس نہ بوگ ءِ سبب ءَ مہلوک ورگ گرادگ ءَ جنجال پیش آیگ ءَ اِنت۔ گران نیادی ءِ دور ءَ گیس ءِ بل ہم باز پیداک اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ بلوچستان ءَ گوں باز زوراکی بوتگ، بلوچستان ءِ بلوچ ءُ پشتون مئے سر ءِ تاج اَنت، ما جہد کتگ کہ اشانی جیڑہ گیش ءُ گیوار بہ باں۔ بلوچستان ءِ سیاستداناں مدام اصولی سیاست کتگ ءُ بلوچستان ءِ جیڑہاں گیش ءُ گیوار کنگ ءِ واستہ درستیں گواجن کارمرز کنگ باں۔ پیسریگیں مزن وزیر ءُ پی ٹی I ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ اگاں 14 مئی ءَ گچین کاری نہ بوتگ گڑا آئین پروشی، گڑا پدا ہرچ کس زورآور بی ہمائی ءِ گپ بی۔ ما مدام سپریم کورٹ ءِ درستیں فیصلہ منتگ ءُ ما آئین ءِ حق ءُ پی ڈی ایم ءِ ہلاپ ءَ اوشتاتگ ایں۔ دری کارگس ءِ ربالکار ممتاز زہرا بلوچ ءَ گوشتگ کہ روس ءُ یوکرین ءِ نیام ءَ پاکستان غیر جانبداری پالیسی ءِ سرا ترندی ءَ گوں عمل پیرا ایں، ما ہچ فرق ءَ سلاہ نہ داتگ۔ اے اڑ ءُ کڑ پیسرا یوکرین ءَ گوں دفاعی سیادی ءَ بوتگ اَنت۔ سوڈان ءَ چہ جدہ ءَ سر بوؤکیں پاکستانی واتر آرگ بوگ ءَ اَنت۔ پاکستانیاں محفوظیں وڑے ءَ پاکستان آرگ ءِ واستہ مئے منصوبہ ءِ سرا کار بوگ ءَ اِنت۔ یوکرینی واکدارانی گوشگ اِنت کہ روس ءَ خیف ءِ نیام ءَ زرباری ریجن ءَ میزائل ارش کتگ۔ ارش ءِ آسر ءَ پنچ مردم بیران ءُ بازینے ٹپی بوتگ۔ یوکرینی واکدار ءِ رد ءَ روس ءِ میزائل ارشاں سئے مردم بیران ءُ ہشت ٹپی بوتگ۔ نیامی شہر دنیپرو ءَ میزائل ارش ءَ یک زالبولے ءُ یک چکے بیران بوتگ۔ کوئٹہ ءَ یک روچی نمائشی گوازی ءَ 11 کروڑ کلدار شنگ کنگ ءِ سرا بلوچستان ہائی کورٹ ءَ کیس گوش دارگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ درخواست گزار ءَ گوشتگ کہ تیوگیں کوئٹہ ءِ چکانی واستہ لیبی پٹ نیست اِنت، بلے یک روچی گوازی ءِ واستہ شنگ بوتگ 11 کروڑ کلدار ءَ جوانیں کرکٹ گراؤنڈ جوڑ بوت کنت۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سروک ءُ پیسریگیں سروزیر ڈاکٹر مالک بلوچ ءَ گوشتگ کہ اسلام آباد ءَ بلوچستان ءِ مقدمہ نزور کنگ بوتگ۔ یک مزنیں المیہ ئے ہمیش کہ راجی گواجن ءُ سرزمین تحفظ ءِ دعوی کنوک پارکاں وتی سیادیانی نام ءَ لیز کنگ ءَ اَنت۔ چرے عمل ءَ راج دوستی ءِ لیکہ ءَ تاوان رسگ ءَ اِنت۔ الیکشن کمیشن ءَ پنجاب ءُ خیبر پختونخوا ءِ گچین کاریانی واستہ فنڈز دئیگ ءِ بابت ءَ رپورٹ سپریم کورٹ ءَ جم داتگ۔ بنشون ءِ رد ءَ الیکشن کمیشن ءَ وتی رپورٹ گوستگیں شپ ءَ جم داتگ ءُ الیکشن کمیشن ءَ دو تاکدیمی رپورٹ ءَ فنڈز نہ رسگ ءِ بابت ءَ گوشتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ اعتماد ءِ ووٹ گرگ ءِ نیام ءَ نہ چیریں رائے شماری بوتگ، نہ کہ چیریں کیمرہاں چیزے گندگ بوتگ۔ پی ٹی I ءِ ووٹ دگہ کسے ءَ پورا کتگ ءُ پمیشکا فواد چوہدری ءُ شیریں مزاری ءِ حساب ءُ داد ءُ رائے شماری نزور انت۔ الیکشن ءِ معاملہ ءِ سرا سرکار ءُ پی ٹی I ءِ نیام ءَ بوتگیں گپ ءُ تران ءِ اولی دور ہلاس بوتگ، گپ ءُ تران ءِ ہچ وڑیں آسر دیما نیاتکگ۔ دوئیں کمیٹی ءَ یک رندے پدا گپ ءُ تران دیما برگ ءِ سرا تپاک کتگ۔ ہزانگ ءِ وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ درستیں معاملہ آئین ءِ تہا گیش ءُ گیوار کنگی ءَ، اے گپ آئین ءَ گیشینتگ۔ آئین ءِ تہا درستیں معاملہ ٹہینگ بہ باں، مئے اتحادی باز آں، پمیشکا درست گپ ءُ تران ءِ معاملہ ءَ آن بورڈ کنگی انت۔ نون لیگ ءِ راہشون ءُ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ ملک ءَ اے وہد ءَ آئینی اڑ ءُ کڑ نیست، سیاسی اڑ ءُ کڑے۔ اے اڑ ءُ کڑ پمیشکا ودی بوتگ کہ عمران خان وتی دو صوبائی اسمبلی پروشتگ اَنت۔ عمران خان ءِ گوشگ اِنت کہ آئی ءِ دوئیں اسمبلی جنرل باجوہ ءِ گوشگ ءِ سرا پروشتگ اَنت۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ گچین کاریانی نیمگ ءَ روگ ءِ جیڑہ گیش ءُ گیوار باں۔ ما نہ لوٹیں سیاسی انتشار ءِ سبب ءَ پاکستان لیبیا ءُ سوڈان جوڑ بہ بیت۔ نگران سرکار ہم گچین کاریانی سرا فوکس نہ اِنت۔ اے درگت ءَ گوں درستیں سیاسی گلاں رابطہ کنگ ءَ اِنت۔